سلام كم يتصنحوا فتواتن كبراتن تقاتلتي لمون كم تلمو دبز محاورا ميديا حدشتن وانا نزنور زعاتات حابرنا هنكاتاتل ناخم حزالكم مسئلخو كواتم حدا دما أبي أحمد فلتن مر أبال شمدي صالو بزح نجار تسريحي إرترا زلو أي بحري ناي محاز وتصار دليتون مفتسام ناي تجري حيلي خطفوا اللني زبل قوام حيزو ቤተክርስቲያን አተኻውን ምግፋፍ ተጀሚሪ ዘሎ ህወሓት ቀደም ገፊፎ ይፈልጥ ሎማ ይገፈፍ ቱም ገፈፍቲ ኢድኩም ሰብስቡ ብለኩም ደሊ ህዝብ ትግራይ ክምክተሎ እዚ ድፍራት እንተርፍ ተቃሊስ ካምዕዋት ካሊ አማራጭ ይብልና አባ ሐጎም ስደቁ ተሰወና ሃሎ አባ ሐጎም ስደቁ ስሕባህ ዓለ ትግራይ ማለት ሶዚ ሚዛን ከተሕዘለካ ተዓድና ይኩል ያለ دياتهم من كالوتنا ونايل ما أنت مدبنا حابيرنا خنكاتاتلينا قدمي يجن نزل channel زي حدش زخنكم سبسكرايب مقارنة زي channel زي بيتسب مخان تقوليكم نزل فيديو زخاء لايك بمقار جمروه سنايم كتتال أب إرترا زلو أي بحري ناي محاز ناي مقصص أرض دليتون مفتسام قدم ناي تجري حيلي خطفوا اللني زبل قوام حيزو منقص إثيوبيا يسرح خمزلو قدام أي تارجتو تجري مخانو بستفلالي من قد خنا الرجاج سكيلنا زيون مسمعنا نزم الكتم أكلات نجرنا إحنا بسلامنا خنود ندل زي خالنا زي صورنا نتسمم مع بريتوريات خنا خيرنا خن حزينا نسرح زلنا وقالنا خفلنا ون منقص إثيوبيا جن نخيناتي زدالو زلو نايز حالة خي أخلو اندجنا تناسيحو نتي استعرفنا خمل هزب تجري نخطف يسرح له زبل استفل عليه من قدي نجلس أني إحنا مالتي زيون السماع عين مرة سلازي تنايس مع بريتوريا خفت حوحات ناي بعد زلا علت خصم ما زخ النجار كله تصميمي ولا من قست إثيوبيا ناي يفرسوا خمزلون دار أناون مالتي دار أناون فريس يو أي نبل بأنا وقل نحنا خنفصم ونخل نجار نفصم استفلالو أكلات بلعل من قصة إثيوبيا تقطفت إيرام نفتح من معنى خمس إنا خنسرح زلنا بزبل من قد إنا نخدو صاني إحنا مالتي ድፍረቲ ተጨኻኺና ናብ ቤተክርስቲያን አተኻውን ምግፋፍ ተጀሚሪ ዘሎ አንቱም ገፈፍቲ ኢድኩም ሰብስቡ ብለኩም ደሊ ምክንያቱ መናእሰይ ንብዙሕ ነገር ስራሕ ይደለዮም ንሞት ጥራሕ አይኮነን ለልማዓት ውን ይደለዮም ንህንፀት ውን ይደለዮም ንጽቡቕ ስራሕ ውን ይደለዮም ደቅና ዓለሽና ሲኢናዮም ፈተዋትና እግዚአብሔር ደቂ እዚ ጉዳይ እዚ ዓብይ ጸሎ ዘድልየ እዩ ኣብ ደገ ጥራሕ አይኮነን ዘሎ ናብ ቤተክርስቲያን አተኻውን ምግፋፍ ተጀሚሪ ዘሎ እዚ ይግዶ ክብል ኣለዎ بحق خسئل بجد خيدوس أي مرؤوفة اللو رجعوا ديو سرح قصرح يخيل سئل كان من قدر خيب كايس مدحانيت ناديو خوسد سقفالو مدحانيت ناديو خجاز إلو ساقو نتعديو مدحانيت كي جاز الله بوجارو تقفى سبالو أتعدو تموت نمن يلو دي يزوفر زلو أتعبي تكرسيان تمهار زي بالله تطفى نمن يلاديا تمهر زلا فلتات كهلو أقل قلوت كهلو تباهيلو يو مما خخار يدلي علو زعدي أكل عالم زلخم دكاي أكل عالم زلخن دكاي صليو نصلي كلنا بحبار كويننا أرس إنا يوم دكنا حزسنا في أنا يوم نفتو من بيت كريستيان بتعم زغلغلون زنبرو دكنا فقدو تبتينو أبي يالو أقلغتو لخلقا أبي لبيها تتحيزو انتا قوينو تسديدو تايدا خقبر أوزينا تقففا يبهال بيت كريستيان لقبر له دفرت نري لنا عينا تتنقق لبل سوي يدلي أبزر خلطة معات زي لقبر هذا اللوع ناي بيت كريستيان مبرات زخون يا ريداويان أبو إنه حديقون بيتسب حديقون كمهارو المسؤول دك مزامرت تايق قبر لنا نري لنا عينا خمزي لقبرو سبات زيابير اللي نهباتو بيت كريستيان كي تعصي انجرا دليا يخون يمسيو تمرت دليا يوم مسيو كفيلهم يوم على زيابير المهار زلو ازي دفرات إسرائيل 4 ساعات بيت كريستيان لقلقل زلو ساتهم يوم ناي آبنت دك مزامرت هيكون انديوم سلام مريم يلوم للمنو يساتهم انديوم زنجراتهم أبجزاتهم اللي بالله يلي أبجزاتهم اللي خدني يلي أبجزاتهم اللي ستة يلي الصحة ديقوم قني مسؤولو قلنا على أبعلاتهم قل بس حلو قف أجن ريل لا خمزي لقبرو سبات زيابير اللي ناي أباتهم سلام يوردنا ناي طورنا الدم سي يسمعنا آمين بالورا
ጦርነት ናፍቁ ሰባት ብውል ጥቀሙ ሰባት አለው ለለመጸት ልብለለው በሚዛን ለጭበርውር ሰባት አለው ሪና ይወይና ከዚ ይንባብ ቢስ ዘለኮ ካፍቱን ዓል ሓለፈ ሕጽዋን ክባር ከዚ ደይ ባሰ አረ ይሰምዕ ለክ ቢስዶ ተጨኻኺና ነጋጓሓት ክትሓልፍ እያ ትሓልፍ ዲያ ይትሓልፍ ሓሊፉ እኮ ብዙሕ ነገር ነጋጓሓት ክሓልፍ ትርኢ ወይ እግዚአብሔር ሰላም ክገብረና እዩ أبا حقهم صدقوا نتسوّنا هلا أبا حقهم صدقوا زحبا خعلو تقرأي مالتي سوزي ميزان قطعت عزر لك تعدنا كل إيه مالتي ويراز يدك هيبكا صلاة الله يقبرني كم مفرادي مالتي سراوي تقرأي نوين بتصحيد كم زلتو كلاشين برين تشكي مش وعطى عمته مش شغله حمش عمته مش شغله ويقول لك خا سلام تكون تقرأي نمطه أدي ساعة هاد ماله هدمات نادي ساعة مخار تجمعها أنا عامت كده خلت عامتي ويتاچو بزا اوزي كده صارقام بزا اوزي كده عفار تعطق حيل بزا اوزي كونن كيد لا اوزي علامو امت ما انت مستيتك تقراي كتكالاخل ግን محلاف زخلق حقታት መልክዕነ መተሓዘይ ምስቲ ግፋተ ተሓሒዙ ዝገብርዎ ዘለው እንድሕር ስኻ ውላድ ሃሊካ ውላድካ ወይ ከዓ እንስኻ ዳሕና መንእሰይ ብዛዕድ መዚታ ኮይንካ ኣብ ገጠር ተትኾን ተገፊፍካ መሃልኻ ባይዘው እስኻ ተዚ ተገፊፍካ በዓልቲ ገዛኻ ትእሰር بعد تجزخات زي هلا أو جزء زلوا هتقوم تقولوا يخونوا صدر يخونوا ولا بحق يخون ولا جزء يخون يأثر كم زجيرو مالت تعيزي زي توم تجارو مرحت اليوم توم تقالي سناز مال سنا يوم مرحتنا اليوم كم زجورو نازلوا نمتى خمس زجبر نمتى أنا خمسين نجالات عزلنا كأودما خملت زموكرو ويجزع زجبر دما بتقية مخالين مال سمها زي فتسوق كاب تجرو عين السوق قداي بوسرو كلون كونوا نزجبا جيجاون كبهال زجبا عرفوون كبهال زجبا ጉዳይ ይመስለንና አብይ አህመድ ከይፈለጠ ናይ ጽምዶ አባል ኮይኑ ከይፈለጠ እንታይ ይመስለካ በገለ ሰባት በወደን ጥሩ ወላ ወደ ገለ ዝባሃሉ ገይሩ ቦምባ ፈተና ቀትለት ንብርሃነ ገለመ ምስ ገበረ እትራዳር ተጠዊው እቲ ናትና ማዕበል ድማ አቃልቦ ረኺቡ ስለዚ አብይ አህመድ أي فلتان مر أبال صمدي صلوا بزح نجار تسريحي من معلت بمغنيات معلتنا تنت نا أبي أحمد كمسجنو دللي تي سؤالو زي تتأكع أبال ناي صمدي مغنياتو نصو شرح عالم كقبل هنا نعان ممكن حزب دما دفكرو يسدد نصو زبلاشو زحسو سدد حزب دار أيوم فصوتهم ميزانهم دار أيو ጡጥ መሆኑ እንዳፈለጠ ናትና ረዝነት እንዳራአየ እንዳገናዘበት ህዝቢ ከመጽ ቃስል ስለዘኻሎ ኢና ነመስግኖ ዘለና ማለት ይነ አብይ አህመድ ስለዚህ ጽምዶ አጃምሩኡ ከም ዝመስል ነይሩ በቲ ኣብቲ ናይ ግራፍ ድራኽሞ ስእሊ ተገይሩ ዘሎ ድማ ካብ ዚ ጀሚሩ 100 ኪሎ ሜትር ሸፊኑ 820 ኪሎ ሜትር ኣብ ውሽጢ دفعاتي وعلى القرشبتي عيقا لبلنا سنبل بقبرنا مالتي نوشتي ندعاتو الخيط سلازلور ما شحن 100 كيلومتر برقط مالتي نايب على الدهان قلز ركوبو نقرات سلازلو افتكارتا اتاوتا سلازلو شحن 100 كيلومتر شفينا كاو السودان سجرنا السودان كنسجر زقبرنا اتي اوز نبر ابت بايتان رخبوز نبرنا فيدباكن ناي حزبي دغافن طلباتني صور ما انتايو امحرا حوسو ولو غامبيلا اوغادين صومال عفر كله حوسو سلازلو بتي ابتحنت داس مستراخبنا زغبر اخيبا اب عبيتي كوبو كم زغلغل سبات زبلو مهورات بوليتيكانيات كلهم زبلو ابزبي حزب تاكيبلو نحريلكا ترى نجاري خمو تحسب على لك مهور افتزبهم دلو بوليتيكانيا افتزبهم دلو مجمات يدل نيرو نحار كم زيلو نعبي خيدو طلب حزب ما نابل مسكده ابانا خديت موتو نحنا خديت الراخبنا نحنا خمس حواتنا خمس زندينا شو عندنا ستأمن نبلصقنا مرقص اغري ناي كوينات زخون منط اربايتا خلقه صندو عبز براخ زبتيو اجي خاب حرستاي كاب تيم تحت زلو حبرتسب ناب ماخلاي درجه ناب قالك يلاتات مبال سراويت منقسقاس
እሱራት ምባል ብወገን ኤርትራን ትግራይን ናይ መሪሕነታት ናይ ሓለፍቲ ድጋፍ መሃብ ናይ ህዝቢ ድጋፍ መሃብ ዝብል ኣብ ሚድያታት መምፃእ ዓበይቲ ናይ ሚድያ ሸፈነታት ምርካብ ካልኣይ ደረጃ እንድሕር ኢልናዮ ሳልሳይ ነቲ ክስራሕ ዝፀንሕ መዓት መሰናክላት ሓሊፉ ንክልቲኡ ህዝብታት ዘራኸበ ነዚ ከይዲ እዚ ከመይ ኣቢልና ኣብ እዝኒ ማሕበረሰብ ዓለም ነምፅኦ ምክንያቱ ማሕበረሰብ ዓለም ናይ ሓሶት ትረኻ እንዳተነግረ ይኽኽየት ፀኒሑ ብኩሉ ብክልቲኡ ህዝብታት ትኩን ዋላ ብህዝቢ ኢትዮጵያ ንሕና ኦሮሞ ከምዚ ዓይነት ሽግር ይሕልፍ ከም ዘሎ ኣይንፈልጥና ነርና ምክንያቱ እቲ ኦህዴድ ባዕሉ ኣብ ስልጣን ስለ ዘሎ ገዛ ህዝብኹም ጭፍጭፍ ኢልና ንሓስብ ኣይነበርናን ድሓር ግን ዝተሓብአ ነገራት እንዳተቐልዐ መፅዩ ብሰሪ ድጋፍ ናይ ፅምዶ ማለት እዩ ኣብ ከምዚ ከምዘሎ ከምዚ የጋጥም ኣሎ ንሕና እውን ብስሓትኩም ድብሎ ካብ ገለገለ ማዓስከራት ፃውዒታት ይመፅእ ናይ ኣምሓራ ከምኡ ኣምሓራ መጠኑ ዝሓለፈ ግፍዒ ኣብ ልዕሊ ህዝቢ ኣምሓራ ካየድ ከም ዘሎ እቲ ህዝቢ ድማ ርኢና ከም ዘሎ ናይ ሰላም ወፍር ንገብር ከም ዘለና ፃውዒታት ይቕርብ ንሕና ድማ በየናይ ይሓይሽ እናበልና ኣብ ጎረቤት ሃገር ግን ናይ ሰላም ደጋፊት ከማና ውፅዕ ህዝቢ ዘለዋ ኩናት ድፅየን ህዝቢ ዘለዋ ካብ ቤት ንብረቱ ተፈናቒሉ ዘሎ ህዝቢ ዘለዋ ማሓዛ ሰውራ ኤርትራ ዝነበረት ካብ ቀደም ዋላ እውን ከምኡ ህዝቢ ትግራይ ንኩሎም ህዝብታት በዓልቲ ውዕለት ዝኾነት ጎረቤት ሃገርና ሱዳን እያ ስለዚ ኣብ ሱዳን ኮይና ንኣምሓራ ክንረኽቦ ንኽእል ንኦጋዴን ንጋምቤላ ክንረኽቦ ንኽእል ተባሂሉ ድማ ናብኡ ንሰግር ማለት እዩ ናብዚ ሰጊርና ዕዱማት ኣምፂኢና እቲ ዝነበረ ናይ ፅምዶ ከይዲ ሕጂ ኣብዚ ሕጊ ኣለና ናብ ፅምዶ ሽግር ኣይንነግርን ኢና ዝሓለፍናዮ ሽግር ኣድዩ ተውፀር ግን ኣይንነግረሉን ንሕና ከምዚ ሕሊፍና ንሕና ከምዚ ሕሊፍና ተኢልና ንፀባፀብ ኣለና ዋጋ ንሓተሉ ኣለና ማለት እዩ በቲ ካልእ ቋንቋ ኣነ ከምዚ ገይረ እሞ ከምዚ ግበሩ ለይ እያ ተስማዕ ስለዚ ድኻማትና ልክዕ ሰብ ኢና ንሕና ብሪሞት ኣይኮንና ንኸይድ ድኻም ኣሎ ግን ኣብ ከምዚ ዓዲ ከምዚ ጋጢሙና ኣብ ከምዚ ዓዲ ከምዚ ኮይንና ዝበሃል ነገራት መፅእ የብሉ ክድዓት ኣጋጢሙና እዩ ሓሶት ኣጋጢሙና እዩ ፈተነ ኣጋጢሙና እዩ ናይ ምሻጥን ምልዋጥን ብዙሕ ነገራት እዩ እዚ ሓሊፉ ናብ ሱዳን ሰጊርና ኣብ ሱዳን ንዞም ዝረኣይካዮም ህዝብታት ኣኪብና እዚ ዝነበረ ከይዲ ናይ ሰላም እዩ ፅምዶ ማለት ናይ ሰላም ፃውዒት እዩ ፅምዶ ማለት እዚ ህዝቢ እዚ እዚ ህዝብታት እዚ ኩናት ይኣኽለና ዝብለሉ ዘሎ ልሳን እዩ መንእሰይ ተደሊኹም ብመንእሰይ እቲ ብረት ዓጢቑ ክዋጋእ ዝኽእል ከምኡ ኣለና እቲ ህዝቢ እቲ መንእሰይ ትመፂኡ ኩናት ኣኽለና ብላ ኣሎ ብፍላይ ከዓ ናይ ዝኩሉ ዞባ ናይ ዝኩሉ ከባቢ ፀላእ ሓደ እዩ እሱ ድማ እዚ ብልፅግና ብኣብይ ኣሕመድ ዝምራሕ ዘሎ ናይ ብልፅግና ፓርቲ እዩ ኣነ ዝብሎ ዘለኹ ይኮነን አባይታ ዘሎ ይምሶ በዚህ ሰዓት ህወሓት ወልቃይትን ትቶ በሌላ አቅጣጫ ወደ መሀል ሀገር ለመግባት አዲስ ስትራቴጂ ነድፏል በማለት ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ተናግረዋል። ህወሓት በወልቃይት ወይንም በአፋርና አማራ አዋሳኝ አካባቢዎች ሳይሆን በምዕራብ ኢትዮጵያ በቤኒሻንጉል ጉሙዝ በኩል ሰብሮ ለመግባት አስቧልም ብለዋል። እንደ ጀነራሉ ገለጻ ከሆነ ጥቃቱ ከውጪ ወደ ውስጥ የሚሰነዘር ሲሆን ሱዳን ደግሞ እንደ ዋና ወታደራዊ መንቀሳቀሻ እየጠቀመች ትገኛለች። ሱዳን ውስጥ ከቆየው አርሚ 70 በተጨማሪ በቅርቡ አርሚ 13 የተባለው ኃይል ድንበር ተሻግሮ ተቀላቅሏልም ተብሏል። አርሚ 13 ወደ ሱዳን ሲያቀና ሽራሮና ሽረሪን ላይ 2 ጊዜ የድሮን ጥቃት ቢያርፍበትም የተረፈው ኃይል ሱዳን መግባቱን ጀነራሉ አረጋግጠዋል። ትግራይ ናይ ትግራይ ሰራዊት ምዕራብ ትግራይ እንተዘይኣትዮም ኣብ አምሓራ ኣብ ኦሮሞ ኣብ ቤንሻንጉልን ኣብ ዓፋርን ነጥቅዕ ክረምቲ ሙሉእ ይብሉ። ንምንታይ እዮም ከምኡ ዝብሉ? ነቲኦም ሸፋት እዮም ዝብልዎም ብቐሊሉ ክንወቅዖም ኢና ይብሉ። ዋላ እንተርገፍዎም ሕዝስ 186 ተቐቲሎም ሎ ክንደይ ሰብ 186 ቀቲሎም 108 ነቑሲሎም ኢና ንብል ዘለና። ናይ ኦሮሞ እዮም እዚኦም ደባይ ውጋእ ሓንቲ እያ
حنت بوتا دباي وقت تفصمي نزيهم ينعبوهم كندز موتا يموت صقم يلن ناب تقارن تخيدنا قد محمشاشنا مفراسنا يترفنا نسل زخونه كم يلهم سل زحاسبو معراب تقراي انت زيات يوم تقارو اتقوينات صيلنا بمحرا اورومو عفار بينشانغول نخرمو ازيو بقلص افت سنه تصحفي بقلص افت سنه تصحفي سلازي اتا خرمتي فرحوا له ويو نعي زريني انت اي زلو افتا خرمتي تفلي وتدراوي ساينس طببن ابوታት ወታደራዊ ሳይንስ ጥበብን ዝኾኑ መራሕቲ ሰራዊት ትግራይ እኹላትዮም ናህና ትንተና እቲ መረዳእታ ምቕራብ እምበር እቲ ውሽጢ ዘሎ ውሽጢ ምሽጥሩ ንዕኦም ንግደፍ ኣሎ ኣብ ሚድያን ኮሚኒኬሽንን ለውጢ ክነምፅእ ኣለና ምስ ህዝብና ኮይንና ንቃለስ እያ ንህዝቢ ትግራይ ህዝውን ኣብ ትሕቲ ወራሪ ዘሎ ተመዛበለ ናብ ቦታ ይትመለሰ ግልፂ ኢኻ ይትሕቶ ተሰደደ ይትመለሰ ለኣለውነትና ይተኸበረ تخبان عصوانون كم زلوا مالتي هلونا ندحنتنا نرهاجز يعني نقول له تسلف نقول له تقرأي مالتي بزيتهم وسنات بحالو زغرو نقول له تسلف نهلونا ما بقى أنا كله ذي كله ذو السني مالتي قالي سبب يكون أنا معراب زل حزب يكون نايدو وينايدو معراب يكون كم حزب كم تقرأ كنهلون زي كلون ذو السن ناتي هلون ناوت والسن مالتي ناي حدنا كما قال كاميرا يكون نخلي يكون نوع لنا هنقالس مالتي نوع لنا نمكذ أقطع مفتاحنا ميديان كوميونيكيشن سلا زلهم تزهونكم نوع لنا وقت سراويت زلهم كما نوع لي زو كت نهزبو يلون مالتي نوعلو مالت نهزبو يلون كسع مسوات دمان يا تاكبر ببعودو مالتي توافير زلو نهلون ويلو نوعلو يلو كابزل علي جراند زخونه عابي زخونه زسلف علما ونيل نهلون نخيل كمان نخلص راحتهم تسلفها نهلون ناقل بكابزل على كل هلاون زي مهلاون تحركوا يمسو خالوت بزمان قد زدو نمعبل بزمان قد زدو نغير نكون بزدو ريفورم نقبر بزدو نسود حارز مز كرم كله كن مهلا نزي بحسب بدك نخيل ناس قالي تنتنا سلا زي اليوم مهلا نيمولون اي بي سي زو زون كن مدنا غري هون كندي مدنا غرا في الميديا هنزل بما عاد فلفل كم تفضل كندك وقحاف جنيا قال سدح زحل سلازخنك كندي ما خدانا غنوي كندي زفرققو نركب بزيل زفرقق بزيل زفرققو نمتاي ملينا سلازين سرح زلنا سلتنا ميديان كوميونيكيشن زلو قدا ياو كون زلكم كاو حلف ونوصيفو بزي أنا تتعاويتنا أنا كلنا نسعر لك نمدم دا ولا أنت تتسقمت جدا كنسعر كنا لنا بزي بنا ميديا كوميونيكيشن صراحة كنسعر صار بزي سعرنا تلوشنا ونترفنا خيرنا يعني